اودا آ ہم جائزہ کنگ بہ بیت، کجام حساب ءَ بوت کن۔ بلے مسئلہ بایدیں گیش و گیوار ہمچو زیادہ جلدی بہ بی، آئی فائدہ اش انت کہ آ مہلوک انچو تکلیف ءَ مگوزی۔ تو اے ملکانی حوالہ ءَ خاص کر پاکستان بی، انڈیا بی، ایشانی ذمہ داری جوڑ بیت تو کن کہ آہانی سرا یک جوانیں فیصلہ ءِ، جوانیں معاملات ءِ دیما بیت انت کہ ہرچی آہانی منشا بوت کن یا انٹرنیشنل قانون و رہبند چی فیصلہ کناں۔ تو اے بلے انسانی لگتمالی و تکلیف باز زیادہ ہیں۔ ہر روچ اودا مطلب اش انت کہ ہڑتال، کشت و خون، زند ءِ ای دگہ تکلیف باز آں، اسکولنگ بہ بی یا اسپتال بہ بی یا دگہ بازیں معاملات ہستاں۔ تو آہانی قصور، آہانی چی انت کہ آ باید اے مسئلہ گیش و گیوار انسانی حق و حقوقانی حوالہ بہ بیت۔ شرپداراں، اے مجلس ما دیما روان انت تو ما وتی مہماناں گیشیں جست پرس کنیں۔ ڈاکٹر، انچو کہ منظم گپا اتیں کشمیریانی حوالہ تو لازمی اے تکلیف وتی جاگہ ہستاں۔ انٹرنیشنل ادارہانی چونیں ذمہ داری جوڑ بیت تاکہ جیڑہاں گیش و گیوار کنگ واسطہ انٹرنیشنل ادارہ دیما کاہاں، اگاں دو ملکانی نیاما ڈپلومیسی کردارے بہ بی یا نوکیں رائے بہ بی، اقوام متحدہ شکل ءَ بہ باں یا اے دگہ انٹرنیشنل ادارہ بہ باں، باید اے مسئلہ گیش ءَ چہ گیش، زوتاں چہ زوت گیش و گیوار بیت۔ تو اے بابت چیز گوشے؟ باز شریں سوال شما کرتگ۔ یونائیٹڈ نیشنز انت، شما زانے یک ادارہ انت، اقوام متحدہ۔ تو ہمے مسلمانانی ادارہ او آئی سی انت۔ ہاں۔ آئی ذمہ داری بھی جوڑ آئی ہم ذمہ داری، مستریں ذمہ داری کہ ہست انت او آئی سی ئیگ انت۔ ہاں۔ آ کہ ہست انت عربانی انت۔ ہاں۔ عرب ہمائی تہا کہ ہست انت مسئلہ ہمے فلسطین تو ایر کنن۔ ہاں۔ بلے ہمے کشمیر ءَ را نظر انداز کنن، ہاں۔ پرچی کہ آ زیادتر اسرائیل ءِ گوں تعلقات شر لوٹن، امریکہ ءِ گوں لوٹن۔ امریکہ و اسرائیل ہچ نہ لوٹی کہ پاکستان کہ است انت کشمیر ءَ را بزوری، ہاں۔ یا کشمیری گوں پاکستان ءَ بیت۔ یک تو اے گپ بو۔ ہاں۔ دومی گپ ہمیش انت کہ جغرافیائی حالات ءَ را بگندے۔ ہاں۔ پنجاب ہم مسلمانانی کرا بیات انت۔ جی۔ پرچے کہ آبادی ہم، انڈیا ءِ پنجاب کہ است انت، آ ہم تا دہلی ءَ ہم را برست انت۔ ہاں۔ بلے اے گپ انت کہ دیگر کل ایریا شما جغرافیائی حالات بگندے، آپ کہ ہست انت ہمدا انت۔ ہاں۔ انڈیا ءِ شارگ ہمیش انت۔ جی۔ سیاچین و اے نیمگے آپ، ایشی منشا ہمیش انت۔ ہاں۔ کہ پاکستانی آپ ہم بداری۔ ہاں۔ ادا قبضہ پمیشی خاطرا کرتا۔ جی۔ و اے وش کنگا انت اسرائیل ءَ، اسرائیل و یک انت تہا۔ ہاں۔ اقوام متحدہ ءِ تہا اسرائیلی زور انت۔ جی۔ پرچے کہ امریکنز ہم ہما وانا فالو کرن۔ ہاں۔ اے پمیشی ءَ مسئلہ حل بیگ ءَ نہ انت۔ جی، باز جوان۔ او، ذمہ داری ایشانی ہست انت۔ ذمہ داری لازم ہمشی جوڑ بلے اے کہ ہست انت مسلمان دشمن انت۔ ہاں۔ باز جوان۔ جی شرپداراں، لازم او آئی سی ءِ گپ بو، او اقوام متحدہ ءِ بو، او اے دگہ ادارہ ہستاں، تو لازم وقتی کہ مسلمان ءِ دعویدار باں یا مسلمان ءِ گپا جنن تو مسلمان ءِ مہلوک ءِ یا مسلمان مردمانی آہانی زند ءِ معاملات و آہانی آزادی بہ بی و آہانی خود مختاری بہ بی، یا یک ملکے اگاں روگ لوٹاں، آ وتی منشا پورا بکنگ ءِ واسطہ اے آہانی ذمہ داری جوڑ بی۔ پرچہ ڈپلومیسی کردار دگہ ملکے کت کنت، دو ملک ءِ نیاما جنگ ایں، زمین ءِ مسئلہ بی یا جو مہلوکانی مسئلہ بی، تو سیمی ملک یا ادارے کہ درمیانا یک ڈپلومیسی کردار ادا کن یا رائے دیما کن۔ بلے ما گندگاں کہ انچو وقتا بعد او آئی سی بی ہم ناکام ایں، اقوام متحدہ ءَ قرارداد پیش بوتا و پدا آ ہم دیما نہ شتا و دگہ بازیں ادارہ دنیا ءِ توکا ہستاں، آ اے حساب دیما نہ اتکاں۔ بلے اے تکلیف کشمیریانی سرا ہستیں۔ بایدیں پاکستانی سرکار ہم گیشاں چہ گیش اے حوالہ جہد بکن و انڈیا سرکار ہم جہد بکن۔ اے مسئلہ زوتاں چہ زوت گیش گیوار کنگ بیت و نوکیں راہ و دیمے بیت۔ نوزدہ انچو کہ دنیا ءِ توکا مسئلہ باز انت، کشمیر ءِ مسئلہ بہ بی یا فلسطین ءِ بہ بی، و یمن ءِ ہم یک ایشو جو۔ دنیا ءِ توکا دگہ باز یوکرین ءِ مسئلہ ءِ، بوسنیا ءِ مسئلہ، شما دیستگ۔ انٹرنیشنل ادارہانی بلاہیں ذمہ داری جوڑ بی، پرچہ کہ انسانی حق ءِ گپا جناں، انسانی حقوق ءِ گپا جناں، تو اے مسئلہانی حل کنگا تو ہمانی ذمہ داری جوڑ بوت کنت، پرچہ یک ملکے دومی، اچھا، دو مردم نیاما ناراضگی بی، سیمی مردم کردار ادا کن۔ لازم آہانی پتہ ذمہ داری ہمیش انت کہ دنیا آہاں ڈونر کنگا، آہاں فنڈنگ کنگا، ہمے نیت کہ انٹرنیشنل سطح دنیا ءِ توکا امن بہ بی، دنیا ایمنی بہ بی۔ تو اے حوالہ ناکام ہستاں۔ تو اے بابت چیزے گوشے؟ گند، ہرچی کہ انٹرنیشنل مزنیں یونائیٹڈ نیشن یا دگہ چیز انت، آنی ہیڈ کوارٹر تو گندے ہما ملکاں ترتامت ظلم کن۔ جی۔ ٹھیک ہے نا؟ ہما ملکاں۔ نین، انٹرنیشنلی اگر تو دنیا را اگر شما گندت تہ ہرتام ادارہ انت، عام کہ استن ویٹو پاور ان پنچ ملکانی۔ امریکہ، روس انت۔ یو ایس ایس آر انت، چائنا انت، روس انت۔ فرانس انت، ٹھیک ہے، پنچمی گڑا جرمنی؟ مطلب ہمیش یورپین، رشیا ہم است انت۔ برطانیہ، یعنی مطلب انگلینڈ۔ برطانیہ۔ انگلینڈ۔ تا مطلب انصاف نہ بی نا۔ ہاں۔ کہ مطلب اگر من یک ریزولوشن یا یک قرارداد پیش کنان امریکہ ءِ خلاف، یا من روس ءِ خلاف، یا من چائنا ءِ خلاف، ہاں۔ آرا ویٹو کنتے۔ ویٹو کنتے۔ گڑا تا ہما انصاف نہ بیت نا۔ انصاف نہ بوت۔ ٹھیک ہے؟ چونکہ چہ انٹرنیشنل عدالت انت، اودا ہم انصاف ءِ ہرتام توقع نہ۔ جی۔ اے اداران ہرتام مزنیں مزنیں ملکان، ہرتام طاقتوریں ملکان تا وتی خاطر چلینگا۔ ہرتام آ فائدہ بیتن، you N mission دیم دیاں۔ ہاں۔ و you N mission ءِ تحت بوسنیا میں کسے مزنیں مسئلہ ہے بیت، مسلمانانی سرا چیا بیتن۔ ہمیں یو ایس مشن کجا است؟ ہاں۔ روہنگیا ءِ تہا باز ظلم بو، او آں کسے مزنیں، کہ استن مرچی بھی ہزاراں مردم ہرتام یک قبرستان ءَ، یک قبر ءِ اندر ءَ۔ ہاں۔ ٹھیک ہے؟ اے چیز تام دات۔ کئے ہائی لائٹ کو یا ما بوسنیا ءَ کہ ہرتام صدر ات، آئے سر چنچی چیا بیت، چنچی چنچی نہ بیت۔ ہاں۔ لیکن دنیا ہم اگر امن قائم کنوئی، تا گڑا اے ادارہ وتی کردار ادا کنوئی۔ جی۔ ٹھیک ہے؟ بس اگر دنیا امن بیتن تے کسے مزنیں ملک وتی اسلحہ چون سودا کنا؟ اصل انڈسٹری مطلب اے معیشت جنگ ہے۔ دنیا مرچی بالا۔ تاکہ تو دو ملک اندر کلیش چیا کنے، وتی اسلحہ را دے، وتی مردمان آ اندارے نے، تئی انٹیلیجنس ایجنسی رواں، تو آئے ارتام چیا انت، ریسورسز انت آن تو کشے عراق ہے۔ عراق ءَ مالو گوشتاں کہ بھئی آدا کیمیائی ہتھیار انت، اودا ایٹم بم انت، جگر آ شتن تاں ہچ نہ۔ نوں ہما عراق ءِ تیل ءَ کشگ سودا کنگ۔ افغانستان ءَ را بگندے۔ انچن نہ۔ اسامہ بن لادن ءِ بہانہ کرتگ۔ او تو یمن ءِ، او چیا سعودی عرب ءِ مسئلہ ہے کہ یمن ءَ دیم ءَ کرتگ انت، سعودی عرب ءِ تیل انت۔ نی اودا امریکہ رو نشتہ۔ پد وتی بعد رو تو دا نندی تو وتی چیا مقاصد درسی استن تان کستن پورا کنتن۔ شام چے مسئلہ ہیں۔ ٹھیک ہے، شام تیل تو ہمیں یک چیز ہے کہ ہما ملکانی مسئلہ ہیں، ارتان ریسورسز ہیں۔ یہ ٹائم کشمیر ہم ریسورسز ہیں نا۔ آئے آپ، آئے خوبصورتی، آئے ٹورزم، ریسورس ہے نا۔ ٹھیک ہے نا، ہمیں وجہ سے دو ملکانی درمیان کستن مرچی بانگ اے چیا ہے کستن یک او کشمیر ءَ کستن نہ پاکستان الی، نہ انڈیا الی۔ پاکستان ءِ معیشت ہم کشمیر ءِ سرا انت، انڈیا ءِ معیشت ہم کشمیر ءِ سرا انت۔ آپ ءِ وجہ انت، ہاں۔ مطلب، آ ہرچی مزنیں مزنیں دریا انت، گنگا انت، جمنا انت، دومی انت، کل ہمیں کشمیر ءِ لداخ ءَ ہمیں جاگہ درائے گن۔ تو یک چیز لداخ کستن پورا یک بنجریں ایریا ہے۔ جی۔ اودا ہچی نہ بی، نہ مردم نہ چین۔ لیکن پرچے چشنتی چائنا و انڈیا یک دومی ہمیشہ پرچے اودا دنیا ءِ آپ در کائیں۔ ہاں۔ ٹھیک ہے؟ تئی ناگا پربت انت، تئی کیٹو انت۔ پرچے اودا پاکستان ءُ انڈیا ءِ فوج نندگ انت۔ ترا سما انت اودا یک فوجی کستن آئے ارتام سوٹ انت، آ لکھاں روپیہ انت۔ مائنس 50 ڈگری سینٹی گریڈ ءَ ہٹ کنگ و نندگ آسان نہ انت۔ یک نانے ارتام مئی نان انت، ارتام ما ایدا 25 روپیہ، 25 روپیہ گرمی۔ آ نان اودا کسے 500 جوڑ بی۔ پرچے آ ریسورسز خرچ بی تا براگ آ، اودا سر کنگ، ہیلی کاپٹر اے چیز انت۔ تا اودا کستن ظاہر انت ہر دکانی مفاد انت، آپ اودا در آئیت، اودا کستن یک بارڈر لائن انت۔ او ارتام انٹرنیشنل ادارہ ہم ہما ٹائم ہمودا کار کنن، ترتام دونا فائدہ بیت۔ ہاں، باز جوان۔ ٹھیک ہے؟ باز زبردست۔ نوابزادہ ہارون صاحب، باز زبردست حوالہ گپا کس کر کشمیر ءِ حالات و جغرافیہ و آئی ءِ سرزمین و آئی ءِ خوبصورتی، برہداری۔ تو اے واقعی گپ ءِ تو ہچ شک نیست کہ کشمیر چنچو خوبصورت ہیں و انٹرنیشنل ادارہانی مقاصد تو انصاف لازمی، مئے مذہب انصاف ءِ گپا جاں، دنیا ءِ قانون بھی انصاف ءِ گپا جاں۔ اے ملکاں باز اناں وتی ملکانی توکا انصاف کتا، بلے انٹرنیشنل وتی مقاصدانی خاطرا دومی ملک ءِ سرا ظلم کناں، وتی ملک ءِ توکا انصاف ءِ علمبرداراں یا کہ منوکاں تو لازم بغیر انصاف ءَ، بغیر برابری ءَ ہچ چیز بوت نہ کن۔ ہر قومے بی، آ انصاف لوٹی، آ حق و حقوق لوٹی، آ وتی زند ءَ خوشحالی لوٹی، تو اے ریاستانی ذمہ داری بوت کناں، ملکانی ذمہ داری بوت کناں کہ وتی ریسورس ءَ پہ جنگ ءَ کارمرز مہ کناں، بلکیں ادے مہلوک ءِ تعلیم و ایجوکیشن ءِ سرا وتی مقصداں بہ کناں کہ ادا چچو نیزگاری ایں، تو انڈیا بی یا پاکستان بی، مہلوک چنچو تکلیف ءِ توکا ہاں، یعنی زند ءِ لائف چنچکیں، تو لازم باید اے حوالہ ءَ جہد بہ بی و دیما بہ بی۔ مئے پروڈیوسر بلوچ خان، میڈم سوالے کنگا ایں کہ حق حقوق بی یا انصاف بی کہ دنیا ءِ توکا قدرت ءَ گوں تعلق ایں، مطلب قدرت ءِ نظام ءِ توکا ایکویلنسی است، ایکولیٹی است، بروبری است۔